خوشنود امام زمانہ بلند ترین صلوات اللهم صل على محمد محمد وعجل فرجہ محمد وآل محمد۔ معرفت لا الہ الا اللہ رکھنے والوں کو اور عشق محمد رسول اللہ رکھنے والوں کو ولایت علی ولی اللہ کی عید مبارک ہو۔ عید اکبر ہے، آل محمد کی عظیم ترین عید ہے۔ ایک چاہنے والے کو ہوش بخشے گی، میں ولائے علی ہے ادب سے پیتے رہو۔ کچھ اس طرح سے مناؤ غدیر کی خوشیاں، حسین کرب و بلا سے کہیں کہ جیتے رہو۔ مولا علی مرتضیٰ علیہ السلام کی ولایت کی عظمت پر ایک مل کے صلوات بھیجے گا، محمد و آل محمد۔ غدیر کے بارے میں جو دو معروف آیات ہیں ان کی تلاوت سے شروع کرتے ہیں سلسلہ۔ قرآن کی تلاوت کی برکت بھی شامل ہو جائے گی، پھر دعائے ندبہ انشاءاللہ پڑھیں گے جو عید غدیر کے اعمال میں سے ہیں۔ دو نمازیں، اس عید کے دن کا ایک مختصر سا تعارف بھی ساتھ ساتھ آتا جائے گا جتنا احادیث کی روشنی میں ہم آپ کی خدمت میں پیش کر سکیں، اور صیغہ اخوت۔ ایک اور بلند تر صلوات، اللہم صل علی محمد و علی محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الْكَافِرِينَ۔ اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون۔ اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا۔ صدق الله العلي العظيم۔ سورہ مائدہ میں اللہ سبحانہ وتعالیٰ نے یہ ارشاد فرمایا کہ اے رسول پہنچا دیجیے اس پیغام کو کہ جو آپ کے رب کی جانب سے نازل ہو چکا ہے۔ اگر آپ نے یہ نہ پہنچایا تو رسالت کا کوئی حق ادا نہیں کیا۔ اللہ آپ کو انسانوں کے شر سے محفوظ رکھے گا، یقیناً اللہ کافروں کی ہدایت نہیں کرتا۔ آج کے دن کافر آپ کے دین سے مایوس ہو گئے، تو پس ان سے خوف نہ رکھیے اور فقط اللہ کا خوف رکھیے۔ آج کے دن آپ کے لیے ہم نے دین کو مکمل کیا اور نعمتوں کو تمام کیا، اور آج میں راضی ہوا کہ اسلام کو دین کہا جائے۔ یہ وہ آیات ہیں کہ جو غدیر کے سلسلے میں نازل ہوئی ہیں، اور آج کا دن ویسا ہے کہ جیسے رب العالمین نے جب ملائکہ کو حکم دیا تھا کہ آدم علیہ السلام کو سجدہ کریں۔ آج کے دن میرے خیال میں مسکرانا بھی عبادت ہے، تو تھوڑا سا جشن نما طریقے سے سن لیجیے گا۔ مجلس سویم میں نہیں بیٹھے ہوئے، جشن عید غدیر میں بیٹھے ہوئے۔ یا علی اللہم صل علی محمد وعلی محمد۔ تو امام علیہ السلام نے ارشاد فرمایا کہ آج کا دن ویسا ہے کہ جیسے اللہ تعالیٰ نے جب ملائکہ کو حکم دیا تھا نا کہ آدم علیہ السلام کو سجدہ کریں،
تو ملائکہ نے سجدہ کیا آدم علیہ السلام کو اور ابلیس نے نہیں کیا. تو امام رضا علیہ السلام نے فرمایا جس کا منظوم ترجمہ یہ ہے کہ روز غدیر سجدہ آدم کی مثل ہے. قول رضا یوں عدل کی میزان بن گیا، مانا علی کو جس نے بھی وہ بن گیا ملک، منکر ہوا علی کا وہ شیطان بن گیا. مثل المؤمنین فی قبولہم ولا امیر المؤمنین فی یوم غدیر خم کمثل الملائکہ فی سجودہم لآدم. یقیناً مومنین کی مثال جنہوں نے ولایت علی کو قبول کیا غدیر خم میں ویسی ہے کہ جیسے ملائکہ کی مثال جنہوں نے آدم علیہ السلام کو سجدہ کیا. یہ امام رضا علیہ السلام نے فرمایا. وَمَثَلُ مَنْ أَبَى وِلَایَةَ امیر المؤمنین، اور ان کی مثال جنہوں نے علی بن ابی طالب کی ولایت سے انکار کیا فی یوم الغدیر، مثل ابلیس، اس کی مثال ابلیس کی مثال ہے. سبحان اللہ. اس لیے آج کے دن کے ناموں میں سے ایک نام ہے روز ماحود، عہد ماحود، یعنی وہ دن کہ جس دن عہد لیا ہے اللہ سبحانہ و تعالیٰ نے، خاص عہد. آسمانوں پر اس کا نام عید ماحود ہے اور زمین پر اس کا نام میثاق ماخوذ ہے. یعنی وہ خاص میثاق جو لیا گیا، وہ میثاق اگر میں ہو سکا تو بعد میں اس کا بیان بھی کروں گا کہ جو انبیاء پر اللہ تعالیٰ نے نازل کیا تھا، اس میثاق کو اللہ تعالیٰ نے انبیاء سے لیا تھا. میثاقا غلیظا یہ لفظ ہے، سخت عہد لیا تھا اللہ تعالیٰ نے. اور وہ عہد اللہ تعالیٰ کی ربوبیت کا ہے، رسول اللہ کی رسالت کا ہے، مولا علی کی ولایت کا ہے. چونکہ خوشی کا دن ہے اور ہر خوشی کے موقع پر تاکید ہے کہ ہم امام زمانہ علیہ السلام کو یاد کریں، اس دعا کے ساتھ کہ جو صاحب غدیر ہیں ان کا جلد سے جلد ظہور ہو انشاءاللہ سے، اور ہم غدیر کا جشن مولا امام زمانہ علیہ السلام کی اقتداء میں انجام دیں. آپ امام زمانہ علیہ السلام کی خوشنودی کے لیے ایک مل کے صلوات بید محمد و آل محمد پر. اللہم صلی علی محمد و آل محمد. لہذا دعائے ندبہ سب مل کر اس وقت ساتھ پڑھتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین، وصلی اللہ علی سیدنا محمد نبیہ وآلہ وسلم تسلیما. اللہم لک الحمد علی ما جرى به قضاؤک في أوليائك الذين استخلصتهم لنفسك ودينك، إذ اخترت لهم جزيل ما عندك من النعيم المقيم الذي لا زوال له ولا اضمحلال بعد أن شردت عليهم الزهد في درجات هذه الدنيا الدنيا، فشرتوا لك ذلك وعلمت منهم الوفاء به فقبلتهم وقربتهم وقدمت لهم الذكر العلي والثناء الجلي، وأهبت عليهم ملائكتك وكرمتهم بوحيك ورفدتهم بعلمك وجعلتهم الذريعة إليك والوسيلة إلى رضوانك، فبعض أسكنته جنتك إلى أن أخرجته منها، وبعض حملته في فلكك ونجيته ومن آمن معه من الهلكة برحمتك، وبعض اتخذته لنفسك خليلا وسألك لسان صدق في الآخرين فأجبته وجعلت ذلك عليا، وبعض كلمته من شجرة تكليما وجعلت له من أخيه ردءا ووزيرا، وبعض أولدته من غير أب وآتيته البينات وأيدته بروح القدس، وكل شرعت له شريعا ونهجت له منهاجا وتخيرت له أوصياء مستحفظا بعد مستحفظ من مدة إلى مدة إقامة لدينك وحجة على عبادك، ولئلا يذول الحق عن مقره ويغلب الباطل على أهله،
ولا يقول أحد لولا أرسلت إلينا رسولا منذرا وأقمت لنا علما هاديا ونتبع آياتك من قبل أن نذل ونخضع إلى أن انتهيت بالأمر إلى حبيبك ونجيبك محمد صلی اللہ علیہ وآلہ صلوات بید محمد و آل محمد اللہم صلی علی اللہ نے انبیاء کا ذکر کیا، حضرت آدم علیہ السلام، حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم و موسیٰ اور عیسیٰ علیہ السلام، یہاں تک کہ اللہ عز و جل نے حضور مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کو مبعوث فرمایا انسانوں کی ہدایت کے لیے۔ فَكَانَ كَمَنْ تَجَبْتَ سَيِّدَ مَنْ خَلَقْتَ، اور انہیں مخلوقات کا سردار قرار دیا۔ وَصَفْوَةَ مَنْ اسْتَفَيْتَ، اور منتخب بندوں میں بھی منتخب فرمایا۔ وَأَفْضَلَ مَنِ اجْتَبَيْتَ وَأَكْرَمَ مَنِ اعْتَمَدْتَ، اور ان سب پر جن انبیاء پر اللہ نے اعتماد کیا ہے، حضور مکرم کو سب سے زیادہ معتبر و مکرم و محترم بنایا۔ قدمتہ علی انبیائک وبعثتہ الی الثقلین من عبادک واوتعتہ مشارقک ومغاربک وسخرت له البراق، اور معراج پر ان کے لیے براق کو مسخر کیا۔ وعرجت بروحہ الی سمائک واودعته علم ما کان، جو کچھ گزر چکا ہے اس کا علم عطا کیا۔ وما یکون، جو آنے والا ہے اس کا بھی علم عطا کیا۔ الی انقضاء خلقک ثم نصرته بالرعب، اور رعب کے ذریعے ان کی مدد فرمائی۔ وحفظتہ بجبرائیل ومیکائیل والمسومین من ملائکتک ووعدتہ ان تظہر دینہ، تو نے مصطفیٰ سے وعدہ کیا کہ ان کا دین غالب ہو کر رہے گا، علی الدین کلہ ولو کرہ المشرکون، وذالک بعد ان بوعتہ مبوع صدق من اہلہ وجعلت له ولهم أول بيت وضع للناس للذي بمكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا وقلت إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ اس سے سمجھ میں آتا ہے امام زمانہ علیہ السلام کن کن انبیاء کے، سارے انبیاء کے وارث ہیں۔ یہ دعا امام زمانہ کے لیے، لیکن شروع حضرت آدم علیہ السلام سے، اور اب دعا پہنچی اس مرحلے تک رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک۔ اب ان کے فضائل، ان کے اہل بیت کے فضائل کا بیان ہوگا۔ یہ یونیک دعا ہے کہ دعاؤں میں معمولاً اہل بیت نے اللہ سبحانہ وتعالیٰ کو پکارا ہے، اس دعا میں اہل بیت علیہ السلام کے فضائل پر ہیں کہ ہم محسوس کر سکیں کہ امام زمانہ کن کے وارث ہیں اور ہم کن کا انتظار کر رہے ہیں۔ ایک اور صلوات بے نام امام زمانہ عجل اللہ تعالیٰ فرجہ شریف، اللہم صلی علی محمد و محمد۔ یہ دعا منقول ہے اور منسوب ہے امام جعفر صادق علیہ السلام سے، دعائے نطبہ اللہم صلی علی محمد و علی محمد۔ جب اللہ تعالیٰ نے اپنے حبیب کو بھیجا تو اجر رسالت کیا قرار دیا؟ اب بات یہاں سے شروع ہو رہی ہے۔ ثم جعلت اجر محمد صلواتک علیہ وآلہ مودتہ فی کتابک وقلت قل لا اسألكم علیہ اجرا الا المودة فی القربى وقلت ما سألتكم من اجر فهو لكم وقلت ما اسألكم علیہ من اجر الا من شاء ان يتخذ الى ربه سبیلا فكانوا هم السبیل الیک والمسلك إلى رضوانك فلما انقضت أيامه، جب حضور مکرم کے دن مکمل ہو گئے اس دنیا میں، اقام ولیہ علی ابن ابی طالب، تو انہوں نے قائم مقام رکھا اپنا علی ابن ابی طالب کو، صلواتک علیہما وآلہما ہادیا اذ کان هو المنذر ولکل قوم ہاد، فقال، اب یہ غدیر کا ذکر ہے، والملأ
اماما، جبکہ مجمع ان کے سامنے تھا، حضور مکرم نے فرمایا من کنتو مولا فعلیون مولا، اسے میرے ساتھ پڑھیے گا، من کنتو ماشا فعلیون مولا، ایک مرتبہ اور من کنتو فعلیون مولا، اللہم وال من والا وعاد من عادا وانصر من نصر وخذل من خذلا، فقال من كنت أنا نبيه فعلي أمير، فقال أنا وعلي من شجرة واحدة وسائر الناس من شجر شتى، وأحله محل هارون من موسیٰ، اور علی کو موسیٰ کے لیے ہارون کی منزل پر قرار دیا، وقال لا انت منی بمنزلت ہارون من موسیٰ الا انه لا نبی بعدی، وزوجه ابنته سیدۃ نساء العالمین، اور اپنی بیٹی کا عقد جو سیدۃ النساء العالمین ہے مولا علی مرتضیٰ سے فرمایا، وَأَحَلَّ لَهُ مِن مَسْجِدِهِ مَا حَلَّ لَهُ، اور ان کے لیے مسجد میں وہ حلال کیا جو خود رسول اللہ کے لیے حلال کیا تھا۔ کیا حلال تھا؟ وَسَدَّ الْأَبْوَابَ إِلَّا بَابًا، کہ سب کے دروازے بند ہو گئے سوائے علی ابن ابی طالب کے دروازے کے۔ ثُمَّ أَوْدَعَهُ عِلْمَهُ وَحِكْمَةً، پھر انہیں علم و حکمت کا خزانہ قرار دیا، فقال انا مدینۃ العلم وعلی بابها فمن اراد المدینۃ والحکمہ فلیاتها من بابها، ثم قال، اس کے بعد مولا علی کے لیے فرمایا انت اخی ووصی ووارثی، لحمک من لحمی ودمك من دمي وسلمك سلمي وحربك حربي، والإيمان مخالط لحمك ودمك كما خالط لحمي ودمي۔ عظمت امیر المومنین پر مل کے صلوات بھیجے محمد و آل محمد پر۔ وَأَنْتَ غَدًا عَلَى الْحَوْضِ خَلِيفَتِي، علی قیامت میں آپ حوض کوثر پر میرے خلیفہ ہوں گے۔ وَأَنْتَ تَقْضِي دَيْنِي، علی مصطفیٰ کے قرضوں کو ادا کریں گے، اللہ اکبر۔ وَتُنْجِزُ عِدَاتِي، علی مصطفیٰ کے وعدوں کو پورا کریں گے۔ وَشِيعَتُكَ عَلَى مَنَابِرَ مِن نُّورٍ، علی آپ کے شیعہ جنت میں چمکتے ہوئے چہروں کے ساتھ ہوں گے۔ مُبْيَضَّةً وُجُوهُهُمْ حَوْلِي فِي الْجَنَّةِ، حضور نے فرمایا میرے ساتھ ہوں گے۔ وَهُمْ جِيرَانِي وَلَوْلَا أَنْتَ يَا عَلِي لَمْ يُعْرَفِ الْمُؤْمِنُونَ بَعْدِي، وَكَانَ بَعْدَهُ هُدًى مِّنَ الضَّلَالِ وَنُورًا مِّنَ الْعَمَى وَحَبْلَ اللَّهِ الْمَتِينَ وَصِرَاطَهُ الْمُسْتَقِيمَ، لا يسبق بقرابة في رحم ولا بسابقة في دين ولا يلحق في منقبة من مناقبه، يحذو حذو الرسول صلى الله عليهما وآلهما ويقاتل على التأويل، رسول اللہ نے قرآن کی تنزیل پر جنگ کی، مولا علی نے قرآن کی تعویل پر جنگ کی۔ ولا تأخذه في الله لومة لائم قد وتر فيه صناديد العرب، تو آپ نے عرب کے بڑے بڑے پہلوانوں کو پچھاڑ دیا۔ وقتل ابطالهم، اور ان کے بہادروں کو قتل کیا۔ وناوش ذوبانهم فاودع قلوبهم احقادا بدرية وخيبرية وحنينية وغيرهم، بدر و خیبر و حنین کا کینہ لوگوں کے دلوں میں بیٹھ گیا۔ فَضَبَّتْ عَلَىٰ عَدَاوَتِهِ، پس وہ علی کی دشمنی پر اکٹھا ہو گئے۔ وَأَكَبَّتْ عَلَىٰ مُنَابَذَتِهِ حَتَّىٰ
حتى قتل الناكثين والقاسطين والمغرقين. नाकिसीन अहले जमल, कासितीन अहले सिफीन, मारिकीन अहले नहरवान, इन सब से अमीर मोमिनीन ने जंग की है। वलम्मा क़ज़ा नहबा, जब अमीरुल मोमिनीन का वक्त भी पूरा हो चुका, वक़तलहु अशक़ल आखिरीन, सबसे शकी बदबख्त इंसान ने मौला अली अलैहिस्सलाम को शहीद किया। यतबउ अशक़ल अव्वलीन लम युम्तसल अम्र रसूलिल्लाह, रसूलुल्लाह के फरमान की पैरवी नहीं हुई, अमीरुल मोमिनीन को उनकी खिलाफत का हक नहीं दिया गया। अब यहाँ से मसाइब का सिलसिला शुरू हो रहा है जो अहले बैत पढ़ते हैं। सल्लल्लाहु अलैहि व आलिहि फिल हादीना बअदल हादीन वल उम्मतु मुसर्रतुन अला मक़ते मुज्तमिअतुन अला क़तीअति रहिमे व इक़साइ वल्दे इल्ला अल क़लीला मिम्मन वफ़ा लिरआयतिल हक़्क़ि फ़ीहिम व क़ुतिला मन कुतिल वसुबिया मनसुबी, आइम्मा को कत्ल किया गया, उन्हें जिंदानों में डाला गया। वग़सिया मनक़सी, और उन्हें बेवतन कर दिया गया, जैसे इमाम हुसैन अलैहिस्सलाम, जैसे इमाम रज़ा अलैहिस्सलाम। वजरल क़ज़ाउ लहुम बिमा युरजा लहुल हुस्नुल मसूबा इज़ कानतिल अर्ज़ु लिल्लाहि युरिथुहा मन यशाउ मिन इबादिही वल आक़िबतु लिल मुत्तक़ीन व सुब्हान रब्बिना इन कान वअदु रब्बिना लमफ़ऊला वलन युख़्लिफ़ल्लाहु वअदहु व हुवल अज़ीज़ुल हकीम। वअलल अताइबि मिन अहलि बैत मुहम्मदिन व अली सल्लल्लाहु अलैहि व आलिहिमा, बस अहले बैत मोहम्मद और अली के मसाइब पर अब क्या हम और आपकी क्या जिम्मेदारी है। फल्यबकिल बाकून, तो गिरिया करने वालों को उन पर गिरिया करना चाहिए। वइय्याहुम फल्यंदुबिन नादिबून, और नुदबा करने वालों को उन पर नुदबा और फरियाद करनी चाहिए। फलिमिस्लिहिम फलतज़रफ़िद दुमू, कैसे धाड़े मार मार कर रोना चाहिए। ये आप गदीर को अब जोड़ लें आशूर से, जो गदीर का हक नहीं दिया गया तो आशूर वाक़े हुआ है। अब इमाम ने फरमाया कि जो उनके मसाइब है उन पर धाड़े मार मार कर, यानी बावाज़ बुलंद बुका करो जब बुका का मौका हो। फलयस्रुखिस्सारिखून, उनके लिए आंसू बहाए जाए। वयज़िज्जज़्ज़ाजून, और चीख चीख कर रोया जाए। वयइज्जल आजून, नाला और फरियाद को बुलंद किया जाए। किस तरह से? ऐनल हसनो ऐनल हुसैन, एक मर्तबा और कहते हैं इसे, ऐनल हसनो ऐनल हुसैन ऐन अबनाउल हुसैन सालिहुन बअदा सालिह व सादिकुन बअदा सादिक ऐन अस्सबीलु बअदा अस्सबील ऐन अल खियरतु बअदा अल खियरा ऐन अश्शुमूसु अत्तालिआ ऐन अल अक़मारुल मुनीरा ऐन अल अंजुमु अज़्ज़ाहिरा ऐन अअलामुद्दीन व क़वाइदुल इल्म ऐन बक़ियतुल्लाह, कहाँ है बक़ियतुल्लाह इमाम ज़माना अलैहिस्सलाम, अल्लती ला तख़लू मिनल इतरतिल हादिया ऐनल मुअद्दु लिक़त्इ दाबिरिज़ ज़लमा ऐनल मुंतज़रु लिक़ामतिल लमती वल इवज ऐनल मुर्तजा, कहाँ है वो जिससे उम्मीद रखी जाती है, लिज़ालतिल जौर वल उद्वान ऐनल मुद्दख़रु लितजदीदिल फ़राइज़ वस्सुनन ऐनल मुतख़य्यरु लिआदतिल मिल्लति वश्शरिया ऐनल मुअम्मलु लिइहयाइल किताबि व हुदूदिही ऐन मुहय्यी मआलिमिद्दीन व अहलिही ऐन क़ासिमु शौकतिल मुअतदीन ऐन हादिमु अबनियतिश शिर्क वन निफ़ाक़ ऐन मुबीदु अहलिल फ़ुसूक़ि वल इस्यानि वत तुग़यान ऐन हासिदु फ़ुरूइल ग़य्य वश्शिक़ाक़ ऐन तामिसु आथारिज़ ज़यग़ वल लग़वा ऐन क़ातिउ हबाइलिल किज़्ब वल इफ़्तिरा ऐन मुबीदुल उताति वल मरदा ऐन मुस्तअसिलु अहलिल इनाद वत तज़लील वल इल्हाद ऐन मुइज़्ज़ुल औलिया व मुज़िल्लुल अअदा ऐन मुइज़्ज़ुल औलिया
ومذل الأعداء. أين جامع الكلمة على التقوى؟ أين باب الله الذي منه يؤتى؟ सुभान अल्लाह। इमाम ज़माना वो अल्लाह का दरवाज़ा है जिनसे अल्लाह तक पहुंचा जाता है। कहाँ है वो खुदा का दरवाज़ा? ऐन वजहुल्लाहिल्लज़ी इलैहि यतवज्जहुल औलिया, ऐन अस्सबबुल मुत्तसिलु बैनल अर्ज़ि वस्समा। कहाँ है वो मौला कि जिनसे आसमान और ज़मीन अपने मकाम पर बाकी है? ऐन साहिबु यौमिल फ़त्ह, यौमुल फतह का हाकिम कहाँ है? व नाशिर रायतिल हुदा, ऐन मुअल्लिफ शम्ल सलाह वर रिदा, ऐन तालिबु बिदुहूलिल अंबिया व अबनाइल अंबिया। अब ये इमाम ज़माना अलैहिस्सलाम का ताल्लुक और रिश्ता इमाम हुसैन से। ऐन तालिबु बिदमिल मक़तूल बिकरबला, ऐन तालिबु बिदमिल मक़तूल बिकरबला, ऐन अल मंसूर अला मन इअतदा अलैहि वफ्तरा, ऐन अल मुफ्तरू अल्लज़ी युजाबु इज़ा दआ, ऐन सद्रुल खलाइक़ ज़ुल बिर्रि वत्तक़वा, ऐन इब्नुन नबिय्यिल मुस्तफ़ा वब्नु अलीय्यिल मुर्तज़ा वब्नु खदीजतल ग़र्रा वब्नु फ़ातिमतल कुबरा बिअबी अंता व उम्मी। मौला मेरे माँ बाप आप पर कुर्बान हो। व नफ्सी लकल विक़ाउ वल हिमा, यब्न सादतिल मुक़र्रबीन, यब्न नुजबाइल अक्रमीन, यब्नल हुदातिल महदीयीन, यब्नल खियरतिल मुहद्दबीन, यब्नल गतारिफतिल अंजबीन, यब्नल अताइबिल मुतहहरीन, यब्नल खवारिमतिल मुंतजबीन, यब्नल क़माक़िमतिल अक्रमीन, यब्नल बुदूरिल मुनीरा, यब्नल सुरुजिल मुज़ीआ, यब्नल शुहुबित ताक़िबा, यब्नल अंजुमित ज़ाहिरा, यब्नल सुबुलिल वाज़िहा, यब्नल आलामिल लाइहा, यब्नल उलूमिल कामिला, यब्नल सुननिल मशहूरा, यब्नल मआलिमिल मअथूरा, यब्नल मुअजिज़ातिल मौजूदा, यब्नल दलाइलिल मशहूदा, यब्नल सिरातिल मुस्तक़ीम, यब्नन नबइल अज़ीम, यब्न मन हुवा फी उम्मिल किताब लदल्लाहि अलीयुन हकीम, यब्नल आयाति वल बय्यिनात। ए आयतों के फर्जंद कहाँ हैं आप? सुभान अल्लाह। यब्नद दलाइल ज़ाहिरात, यब्नल बराहीनिल वाज़िहातिल बाग़िरात, यब्नल हुजजिल बालिगात, यब्नन निअमिस साबिगात, यब्न ताहा वल मुहकमात, यब्न यासीना वद्दारियात, यब्न तूरी वल आदियात, यब्न मन दना फतदल्ला फकान क़ाब क़ौसैनि औ अदना, दुनूवन वक़्तिराबन मिनल अलिय्यिल अअला, लैत शिअरी ऐन इस्तक़र्रत बिकन नवा, बल अय्यु अर्ज़िन तुक़िल्लुका औ तरा, अब रज़वा औ ग़ैरिहा अम ज़ी तुवा, अज़ीज़ुन अलैया अन अरल ख़ल्क़ वला तुरा। मुझ पर यह सख्त है कि मैं बाकी मखलूक को देख सकूं लेकिन आपके दीदार से महरूम हूँ। वला अस्मउ लका हसीसन वला नजवा, अज़ीज़ुन अलैया अन तुहीता बिका दूनियल बलवा, वला यनालुका मिन्नी ज़जीजुन वला शकवा, बिनफ्सी अंत मिन मुग़य्यिबिन लम यख़लु मिन्ना, बिनफ्सी अंत मिन नाज़िहिम मा नज़हा अन्ना, बिनफ्सी अंत उम्नियत शाइक़ी यतमन्ना, मिन मोमिनिन व मोमिनतिन ज़करा फ़हन्ना, बिनफ्सी अंत मिन अक़ीद इज़्ज़िन ला युसामा, बिनफ्सी अंत मिन असील मजदिन ला युजारा, बिनफ्सी अंत मिन तिलाद निअमिन ला तुज़ाहा, बिनफ्सी अंत मिन नसीफ़ शरफ़िन ला युसामा, इला मता अहारु फ़ीका या मौलाया, व इला मता व अय्य ख़िताबिन नसिफ़ु फ़ीका व अय्य नजवा, अज़ीज़ुन अलैया अन उजाब दूनका व उनागा,
عزيز علي نبكيك ويخذلك الورى، عزيز علي أن يجري عليك دونهم ما جرى. هل من معين فأطيل معه العميل والبكاء، هل من جزوع فأساعد جزعه إذا خلا، هل قضيت عين فساعدتها عيني على القضاء، هل إليك يا ابن أحمد سبيل فتلقى، هل يتصل يومنا منك بعدة فنحظى، متى نرد مناهلك الربية فنروى، متى ننتفع من عذب مائك فقد طال الصدى، متى نغاديك ونراوحك فنقر عينا، متى ترانا ونرى कब वो लम्हा आएगा जब हम आपको देखें और आप हमें देख रहे हो। वक़द नशरता लिमा अन्नस्र तुरा अतराना नहुफ़्फ़ु बिक वअंत तउम्मुल मला वक़द मलअत الأرض عدلا وأذقت أعداءك هوانا وعقابا وأبرت العتاة وجحدت الحق وقطعت دابر المتكبرين واجتثثت وصول الظالمين ونحن نقول الحمد لله رب العالمين. اللهم अंत कश्शाफुल कुरबी वल बलवा, तो मुसीबतों को दूर करने वाला है। वइलैका अस्तअदी फइंदकल अदवा व अंत रब्बुल आखिरति वद दुनिया। सब मिलके कहेंगे या गियासल मुस्तगीसीन या गियास। माशा इतने मोमिनीन और मिलके या गियास मुस्तगीसीन उबैदक मुब्तला व अरही सय्यदा या शदीद अल कुवा। दुआ क्या मांगी या गियासुल मुस्तगीसीन कहने के बाद कि अपने इस हकीर और दुखी बंदे को अपने आका का दीदार करवा दे। इमाम ज़माना अलैहिस्सलाम की दीदार की दुआ मांगी हमने। वादिल अन्हु बिहिल असा वल जवा व बर्रिद गलीलहु या मन अलल अर्श इस्तवा व मन इलैहि रुजअ वल मुंतहा। अल्लाहुम्मा व नहनु अबीदुक अत्ताइकून इला वलिय्यिकल मुदक्किर बिक व बिनबिय्यिक खलक़तहु लना इस्मतन व मलादा व अक़मतहु लना क़िवामन व मआदा वजअलतहु लिल मोमिनीन मिन्ना इमामा फबल्लिगहु मिन्ना तहिय्यतन व सलामा वज़िदना बिज़ालिका या रब्बि इकरामा वजअल मुस्तक़र्रहु लना मुस्तक़र्रन व मुक़ामा वअत्मिम निअमतका बितक़दीमिका इय्याहु अमामना हत्ता तुरिदना जिनानका व मुराफ़क़त शुहदाइ मिन खुलसाइक। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद व सल्लि अला मुहम्मदिन जद्दिही व रसूलिक अस्सय्यिदिल अकबर व अला अबीहि अस्सय्यिदिल असग़र व जद्दतिहि अस्सिद्दीक़तिल कुबरा फ़ातिमता बिन्त मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि व अला मन इस्तफ़ैता मिन आबाइहिल बर्रा व अलैहि अफ़ज़ला व अकमला व अतम्मा व अदवम व अक्तरा व अवफ़र मा सल्लैता अला अहदिम मिन अस्फ़ियाइक व ख़ियरतिका मिन ख़ल्क़िक व सल्लि अलैहि सलातन ला गायता लिअददिहा वला निहायता लिमददिहा वला नफ़ादा लिअमदिहा। अल्लाहुम्मा वाक़िम बिहिल हक़ वअदहिज़ बिहिल बातिल वअदिल बिही औलियाअक वज़लिल बिही अअदाअक वसिल्लाहुम्मा बैनना व बैनहु वस्लतन तुअद्दी इला मुराफ़क़ति सलफ़े वजअलना मिम्मन यअख़ुज़ु व यमकुथु फ़ी ज़िल्लिहिम व अइन्ना अला तअदियति हुक़ूक़िही इलैहि वल इज्तिहादि फ़ी ताअतिही वज्तिनाबि मअसियतिही वमनुन अलैना बिरिज़ाह वहब लना रअफ़तहु व रहमतहु व दुआअहु व खैरा मा ननालु बिही सअतम मिन रहमतिक व फ़ौज़न इंदक वजअल सलातना बिही मक़बूला व ज़ुनूबना बिही मग़फ़ूरा व दुआअना बिही मुस्तजाबा वजअल अर्ज़ाक़ना बिही मबसूता व हुमूमना बिही मकफ़िया व हवाइजना बिही मक़दिया वअक़बिल इलैना बिवजहिकल करीम वक़बल तक़र्रुबना इलैक वंज़ुर इलैना नज़रतन रहीमा नस्तकमिलु बिहल करामत इंदक थुम्मा ला तस्रिफ़हा अन्ना बिजूदिका वस्क़िना मिन हौज़ि जद्दी। आपके जद
کے حوض سے سیراب ہمیں فرمائے اللہ سبحانہ و تعالی، یعنی حوض کوثر سے، صلی اللہ علیہ وآلہ بکاسہ وبیدہ، یا اللہ۔ اس کا اصل ترجمہ یہ ہے کہ جام سے بھی اور ان کے دست مبارک سے بھی، مولا حیدر کرار کے دست مبارک سے سیراب ہو انشاءاللہ۔ رین روین ہنیئا صائغا لا ظمأ بعدہ، ایسا پانی کہ جس کے بعد کوئی پیاس نہ لگے۔ یا ارحم الراحمین، اللہم صل علی محمد وآل محمد، رحم اللہ من قرأ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد وایاک نستعین، اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ رونق ایسی جشن جناب امیر میں، رونق ہے ایسی جشن جناب امیر میں، محسوس کر رہا ہوں میں خود کو غدیر میں۔ محسوس کر رہا ہوں میں خود کو غدیر میں۔ بالکل یہی وہ لمحات تھے جب شمس الضحیٰ نے بدر الدجا کو اپنے ہاتھوں پہ بلند فرمایا، اور والشمس وضحاها والقمر اذا تلاها کی عملی تفسیر پوری ہو گئی کہ سورج کی قسم، اس کی روشنی کی قسم، اور چاند کی قسم جب وہ سورج کے ساتھ ساتھ آ جائے۔ کتنی لطیف تعبیر ہے کہ چاند کی اپنی روشنی نہیں ہوتی، وہ جو کچھ لیتا ہے وہ سورج ہی سے حاصل کرتا ہے۔ جو کچھ علم علی ہے وہ در حقیقت علم رسول اللہ ہے، جو علی ابن ابی طالب علیہ السلام کے وسیلے سے ہمیں مل رہا ہے۔ تو بالکل یہی موقع تھا، یہی وقت تھا ظہر کے ساتھ ساتھ کا کہ جب علی ابن ابی طالب علیہ السلام کی مولائیت کا اعلان ہوا۔ آج ہی کا دن تھا، کیا ہی بات ہے، سبحان اللہ۔ رونق ایسی جشن جناب امیر میں، محسوس کر رہا ہوں میں خود کو غدیر میں۔ میں نے شراب حب علی اب نہیں چکھی، آج سے نہیں ہے فقط یہ، میں نے شراب حب علی اب نہیں چکھی، مولا نے خود ملائی تھی میرے خمیر میں۔ کیا کہنے، مل کے حیدری نعرہ، یا علی، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، یا علی، سبحان اللہ۔ اب 2 رکعت نماز ہے کہ جس میں پہلی رکعت میں الحمد کے بعد سورہ انا انزلنا کی تلاوت ہے، دوسری رکعت میں الحمد کے بعد سورہ قل هو الله احد کی تلاوت ہے۔ بالکل جیسے فجر کی نماز ہوتی ہے اسی طرح سے ایک نماز ہے۔ نیت خالی یہ ہوگی کہ روز عید غدیر کی نماز قربتاً اللہ، روایت میں کہ جو شخص اس عمل کو بجا لائے وہ اجر و ثواب میں اس شخص کے برابر ہے جو عید غدیر میں رسول اللہ کی خدمت میں پہنچا ہوا ہو۔ تو اسی خاطر تو کہا کہ محسوس کر رہا ہوں میں خود کو غدیر میں، کہ وہ رسول اللہ کی خدمت میں پہنچے اور جناب امیر کے دست مبارک پر بیعت کر رہا ہو۔ اگر میں فقرہ یہاں پر کہہ سکوں آپ کی توجہ اگر ہیں تو، کہ جناب امیر کے دست مبارک پر بیعت، یہ ہاتھ علی کا ہے، بیعت اللہ کی ہے۔ یہ میں کیوں کہہ رہا ہوں، یہ قرآن کی آیت ہے، سورہ فتح کی آیت ہے کہ رسول اللہ سے اللہ سبحانہ وتعالیٰ نے کہا تھا کہ ان الذین یبایعونک، اے رسول کے جو آپ کے ہاتھ پر بیعت کر رہے ہیں، انما یبایعون اللہ، وہ اللہ کی بیعت کر رہے ہیں۔ کیوں؟ ید اللہ فوق ایدیہم، آگے فرمایا کہ اللہ کا ہاتھ ان سب ہاتھوں پر ہے۔ تو ہاتھ تھا مصطفیٰ کا، بیعت تھی اللہ کی۔ غدیر میں ہاتھ تھا علی کا، بیعت تھی اللہ کی۔ کربلا میں ہاتھ تھا حسین کا، بیعت تھی اللہ کی۔ جب مولا ظہور فرمائیں گے ہاتھ ہوگا مہدی کا، بیعت ہوگی اللہ کی۔ یا علی، اللہم صل علی، یا اللہ کی بیعت کے لیے ہم جمع ہیں یہاں پر، کیونکہ ید اللہ ہے علی جی نبی طالب علیہ السلام، تو علی کے ہاتھ پہ بیعت در حقیقت اللہ کی بیعت ہو رہی ہے۔ امام زمانہ علیہ السلام کی بیعت اللہ سبحانہ وتعالیٰ کی بیعت ہے، اور غیبت امام زمانہ علیہ السلام میں ایک رمز ہمیں دے دیا گیا، جو کہ معصوم کا بظاہر کوئی ہاتھ ہمارے سامنے نہیں ہے، کا علم ابو الفضل عباس علیہ السلام ہے نا، عباس کا جو پنجہ ہے یہ نشانی ہے چہردہ معصومین کی بیعت کی۔ ہائے ہائے، جب علم ابو الفضل عباس علیہ السلام کی طرف آپ نے ہاتھ بڑھا دیا اور چوم لیا اسے، ویسے کہ جیسے آپ نے علی کی بھی بیعت کر لی، حسین کی بھی بیعت کر لی۔
مہدی کی بھی بیعت کر لی. ہاں سوچ کر ہاتھ لگانا یہ ہے غازی کا علم، قلب کو پاک بنانا یہ ہے غازی کا علم. ایسے نہیں ہے یہ، قلب کی طہارت چاہیے. ذہن کا رچ ہٹانا یہ ہے غازی کا علم، تب کہیں اس کو اٹھانا یہ ہے غازی کا علم. ورنہ کفار سے جب جنگ میں ٹکراؤ گے تم بھی میدان میں علم پھینک کے بھاگ آؤ گے. بس سبحان اللہ. تو اب یہ نماز ہم اس وقت پڑھ رہے ہیں تو بڑی مختصر نماز، لیکن میں نے عرض کیا کہ اس کا ثواب کس قدر زیادہ ہے. آئیے گا فرادہ ہی کی نیت سے پڑھیں گے، یعنی آپ نے الحمد سورہ پڑھنا ہے آہستہ آہستہ. جو جو آگے چلے گئے وہ پیچھے آ جائیں، جو پیچھے چلے گئے. نماز روز عید غدیر قربۃ اللہ. اللہ اکبر. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. انا انزلناه فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده سمع الله لمن حمد. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. استغفر الله ربي واتوب إليه. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. بحول الله وقوته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد كذلك الله ربي. الله أكبر. اللهم صل على محمد وآل محمد. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي أمير المؤمنين عليه السلام والأئمة من بعد عليهم السلام. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده سبحان الله سمع الله لمن حمد. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد. يا لطيف ارحم عبدك الضعيف. الله أكبر. الحمد لله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وآل محمد. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر. الله أكبر. الله أكبر. إن الله يصلون على النبي يا أيها الذين آمنوا وسلموا تسليما. غدیر کے دن خود درود بھیجنے کی بھی بڑی تاکید ہے. 3 مرتبہ بآواز بلند صلوات بھیج دیں محمد و آل محمد. اللہم صل علی محمد و آل محمد. اللہم صل علی محمد و آل محمد. اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم. نیکسٹ سلائیڈ پر آ جائیے گا. شکرن للہ سجدے میں جا کر 100 مرتبہ شکرن للہ شکرن للہ شکرن للہ شکرن للہ شکرن للہ شکرن للہ شکرن للہ.
لله شكرا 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 لله صلوات بر محمد و آل محمد. سجدے سے سر اٹھا لیجیے گا. اللہم صلی علی محمد. اس نماز کے بعد گویا دستے ولایت علی بن ابی طالب پر بیعت کرنا مبارک ہو آپ کو، کیونکہ یہ ویسا ہی ہے کہ جیسے امیر المومنین کے ہاتھوں پہ بیعت کی گئی. ماشاءاللہ. اللہم صلی علی محمد و آل محمد. اب ایک اور نماز ہے، اور وہ نماز زوال سے کچھ پہلے پڑھنے کی تاکید ہے، تو ہم بالکل بعید نہیں اسی وقت پر ہیں. اور وہ نماز ہے کہ جس کی ہر رکعت میں سورہ الحم کے بعد 10 مرتبہ سورہ قل هو اللہ احد، 10 مرتبہ آیت الکرسی، 10 مرتبہ سورۃ القدر کو پڑھا جائے، جس سے اللہ سبحانہ و تعالیٰ 1,00,000 حج اور 1,00,000 عمرے کا ثواب عطا فرمائے گا، اور اللہ دنیا اور آخرت کی حاجات کو پورا فرمائے گا. اور اس میں بلکہ یہ روایت میں ہے کہ دنیا اور آخرت کی حاجات میں آسانی فرمائے گا. یعنی اگر کہیں کوئی مشکل ہے تو کہیں نہ کہیں سے کوئی اللہ تعالیٰ ایسی آسانی عطا فرما دے گا. وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا. اللہ تعالیٰ نے قرآن میں وعدہ کیا کہ جو اللہ کا تقوی اختیار کرے، اللہ اس کے لیے پریشانیوں میں سے راستہ بنا دیتا ہے. تو جو تقوی اختیار کرے اس کے لیے راستہ بنا دیتا ہے. تو جو امام المتقین کی ولایت کے دن نماز پڑھے اللہ سبحانہ و تعالیٰ کی خوشنودی کی خاطر، تو اللہ تعالیٰ اس کی کیوں نہیں حاجات کو آسان بنائے گا پھر انشاءاللہ سے. یہ جو آیت الکرسی ہے 10 مرتبہ، یہ وہو العلی العظیم تک پڑھنا اس آیت الکرسی میں کافی ہے. تو 10 مرتبہ سورہ توحید، آیت الکرسی، سورہ قدر، یہ ہم پڑھتے ہیں دونوں رکعتوں میں. انشاءاللہ سے آ جائیے گا. چلیں ایک دعا پڑھ لیتے ہیں، اس کے بعد پھر اس نماز کو پڑھتے ہیں. اللہم صلی علی. اس دعا کو ساتھ ساتھ پڑھیں. جی. بسم اللہ الرحمن الرحیم. اللهم إني أسألك بأن لك الحمد وحدك لا شريك لك، وأنك واحد أحد صمد لم تلد ولم تولد ولم يكن لك كفوا أحد، وأن محمدا عبدك ورسولك صلواتك عليه وآله، يا من هو كل يوم في شأن، كما كان من شأنك أن تفضلت علي بأن جعلتني من أهل إجابتك وأهل دينك وأهل دعوتك، ووفقتني لذلك في مبتدأ خلقي تفضلا منك وكرما وجودا، ثم أردفت الفضل فضلا والجود جودا والکرما کرما. خدا تو نے ابتدا ہی سے میری ہدایت کا اہتمام کیا، اس کے بعد اپنے فضل کو بڑھاتا گیا اور اپنے جود و کرم میں اضافہ ہی کرتا گیا. رافتا منک ورحمہ الى ان جددت ذلك العہد لی تجدیدا بعد تجدیدک خلقی وکنت نسیا منسیا ناسیا ساہیا غافلا. میں تو بھول جانے والوں میں سے ہوں، میں تو غفلت کرنے والوں میں سے ہوں، اگر تو ہدایت نہ کرے. فاتممت نعمتک، اور تو نے اپنی نعمتوں کو تمام کیا. کس طرح؟ بأن ذکرتنی ذلک ومننت به علی، کہ تو بار بار یاد دلاتا رہا اس ہدایت کو اور ان نعمتوں کو، اور تو نے اس سے ذریعے مجھ پر احسان کیا. وہدیتنی لا فلیکن من شانک یا الہی وسیدی ومولایا ان تتم لی ذلک
فلا تسلبنی، یعنی اب جو تو نے نعمت عطا کر دی ہے اسے سلب نہ کر لینا، حتی تتوفانی، یہاں تک کہ میری موت آ جائے اسی عقیدے پر، علی ذالک وانت عنی راض، جبکہ تو مجھ سے راضی ہو، فانک احق المنعمین ان تتم نعمتک علی، اللہم اے پروردگار، سمعنا، ہم نے تیری ہدایت کو سنا، واطعنا، اور ہم نے اطاعت کی، واجبنا داعیک بمنک فلک الحمد غفرانک یا ربنا وإلیک المصیر، آمنا باللہ وحدہ لا شریک له وبرسولہ محمد صلی اللہ علیہ وآلہ وصدقنا وأوجبنا داعی اللہ واتبعنا الرسول في موالاة مولانا ومولى المؤمنين امیر المؤمنین علی ابن ابی طالب عبد اللہ، ہم نے رسول اللہ کے حکم سے امیر المومنین کی اطاعت کی، وہ علی کے جو عبد اللہ ہے، حضور مکرم کی بھی صفت سبحان الذی اسریٰ بعبدہ، پاک ہے وہ رب جو اپنے عبد کو لے گیا، تو سب سے پہلی جو صفت ہے ان کی وہ عبد خدا ہے، وہ اخی رسول ہے، اور رسول اللہ کے بھائی ہیں، وہ صدیق الاکبر، اور صدیق اکبر ہے علی ابن ابی طالب، والحجت علی بریت، اللہ کی مخلوق پر اس کی حجت ہے، المؤید به نبیا ودینہ الحق المبین علما لدین اللہ وخادنا لعلم اللہ کے علم کے خزانہ دار ہیں، وعیبت غیب اللہ وموضع سر اللہ، جہاں اللہ نے اپنا راز رکھا ہے وہ راز علی ابن ابی طالب ہے، وامین اللہ علی خلق وشاہدہ فی بریت، اللہم ربنا اننا سمعنا منادیا ینادی للایمان ان آمنوا بربکم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا، اے رب ہمارے گناہوں کو معاف فرما دے، وکفر عنا سیئاتنا، ہماری سیئات کو جبران فرما دے، وتوفنا مع الابرار، ہمیں نیک لوگوں کے ساتھ موت نصیب فرما، ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد، فإنا يا ربنا بمنك ولطفك أجبنا داعيك واتبعنا الرسول وصدقنا مولى المؤمنین وکفرنا بالجبت والطاغوت، ہم نے علی پر ایمان ہم لے کر آئے، جبت اور طاغوت کا ہم نے انکار کیا، فولنا ما تولينا واحشرنا مع أئمتنا فإنا بهم مؤمنون موقنون ولهم مسلمون، آمنا بسرهم وعلانيتهم وشاهدهم وغائبهم وحيهم وميتهم، ورضينا بهم أئمة وقادة وسادة، وحسبنا بهم بيننا وبين الله دون خلق لا نبتغي بهم بدلا ولا نتخذ من دونهم وليا، وبرئنا إلى الله من كل من نصب لهم حربا من الجن والإنس من الاولین والآخرین، وکفرنا بالجبت والطاغوت والاوثان الاربعہ، ہم نے 4 بتوں کا انکار کیا، یہ 4 وہی بت ہیں کہ جن پر زیارت عاشورہ میں لعنت ہے، اللہم خص انت ولا ظالم باللعن منی وابدأ بی اولا ثم للثانی والثالث والرابع، رابع جو حاکم شام، وأشياعهم وأتباعهم وكل من والاهم من الجن والإنس من أول الدهر إلى آخره، اللهم إنا نشهدك أننا ندين بما دان به محمد، میں تجھے گواہ بنا کر کہتا ہوں اے رب میرا وہی دین ہے کہ جو مصطفیٰ دین لے کر آئے، جو مصطفیٰ کا دین ہے، وآل محمد صلی اللہ علیہ وعلیہم وقولنا ما قالوا ودیننا ما دانوا، میں وہی کہتا ہوں جو وہ کہتے ہیں، میں اسی دین پر ہوں جس دین پر وہ ہیں، وما قالوا به قلنا وما دانوا به دنا وما انکروا انکرنا، جن کا انہوں نے انکار کیا میں نے بھی ان سے انکار کیا، ومن والوا والینا ومن عادوا عادینا ومن لعنوا لعنا، جن پر انہوں نے لعنت بھیجی میں بھی ان پر لعنت بھیجتا ہوں، ومن تبرؤوا منه تبرأنا منه، جن سے انہوں نے تبرہ کیا میں بھی تبرہ کرتا ہوں، ومن ترحموا علیہ ترحمنا علیہ، آمنا وسلمنا ورضینا واتبعنا موالینا صلوات اللہ علیہم، اللہم فتمم لنا ذلك ولا تسلبنا واجعله مستقرا ثابتا عندنا لا تجعله مستعارا، واحينا ما احييتنا عليه وامتنا اذا امتنا عليه، آل محمد ائمتنا فبهم نأتم واياهم نوالي وعدوهم عدو الله نعادي، واجعلنا معهم في الدنيا والآخرة ومن المقربين فإنا بذلك راضون یا ارحم الراحمین، اب سجدے میں جائیے گا اور 100 مرتبہ الحمدللہ، 100 مرتبہ شکر للہ، اللہ کی نعمت کا شکر بجا لاتے ہوئے
الحمد لله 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 اللهم صل على محمد وعلى محمد صومت وشكرا لله شكرا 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 لله اللهم صل على محمد وآل محمد. واقعاً مولا علی علیہ السلام کی ولایت کی نعمت وہ ہے کہ انسان ساری زندگی بھی شکر میں رہے نا اور کہ شکر للہ، تو حق کے شکر ادا نہیں ہو سکتا نعمت ولایت کا. یہ حقیقت ہے، اس میں کوئی خطابت نہیں ہے، کوئی ایگزیجوریشن نہیں ہے، مبالغہ آ رہا ہی نہیں ہے اس میں. جب اللہ تعالیٰ یہ کہے کہ جو ساری کائنات کا خالق اور نعمت عطا کرنے والا اللہ کہے کہ میں نے علی پر نعمت تمام کی ہے نا، اتممت علیکم نعمتی، میری نعمت جو تمام ہو رہی ہے وہ من کنت مولا فہذا علی المولا کے اعلان پر تمام ہو رہی ہے. تو بس پھر ساری نعمتیں آ کر یہاں یہ ہے تو سب ہے، یہ نہیں تو کچھ نہیں ہے. میں امام حسین اسلام کی اس دعائے عرفہ کے فقرے سے استفادہ کرتے ہوئے تو مولا حسین علیہ السلام نے اللہ سبحانہ وتعالیٰ سے کہا نا کہ پروردگار جس نے تجھے کھو دیا اس نے کیا پایا، اور جس نے تجھے پا لیا اس نے کیا کھویا، جس نے علی کو پا لیا اس نے کیا کھویا، ہاں، جس نے علی کو کھو دیا اس نے کیا پایا، کچھ بھی نہیں. تو اس نعمت کے شکرانے کے لیے علی بن ابی طالب علیہ السلام ان کے معصوم اولادوں کی خدمت میں ایک اور صلوات بھیجیے گا. اللہم صل علی. جی اب وہ نماز کے الحمد، سورہ توحید، آیت الکرسی اور سورۃ القدر 10 مرتبہ یہ پڑھیں گے. آیت الکرسی وہو العلی العظیم تک انشاءاللہ سے. نماز عید غدیر قربت اللہ اکبر. بسم اللہ الرحمن الرحیم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض
ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده سمع الله لمن حمده. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. بحول الله وقوته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم
لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم ليلة القدر أدراك ما القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر
ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر الله أكبر اللهم صل على محمد وآل محمد اللهم خص أنت أول ظالم باللعن مني وابدأ به أولا ثم العن الثاني والثالث والرابع اللهم العن يزيد خامسا والعن عبيد الله بن زياد بن مرجان وعمر بن سعد بن شمرا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار الله أكبر سبحان ربي العظيم وبحمده سبحان الله سبحان الله سبحان الله سمع الله لمن حمد الله سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله الله ربي واتوب إليه الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد يا ولي العافية أسألك العافية عافية الدنيا والآخرة الله أكبر الحمد لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وصلى على محمد السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين السلام عليكم ورحمة الله وبركاته الله أكبر الله أكبر الله أكبر اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد محمد اللهم صل على محمد محمد 1,00,000 حج اور 1,00,000 عمرہ مبارک ہو آپ کو اس نماز کے توسط جو ہم نے غدیر کے دن امیر المومنین خوشی میں جو نماز پڑھی ہے اور درود کے ساتھ ساتھ براءت بھی ضروری ہے تمام غاصبان حق کے خلافت علی بن ابی طالب ان سب پر لعنت ہو اللہ کی اللہم صل علی محمد اس دعا کو ہم اجتماعی طور پر ایک مرتبہ پڑھیں گے جو آج ہی کے دن سے مخصوص ہے بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی جعل کمال دین وتمام نعمت بولایت امیر المؤمنین علی بن ابی طالب علیہ السلام اس کے بعد ایک دوسرے کو مبارکباد دیں یہ کہتے ہوئے الحمد للہ الذی جعلنا من المتمسکین بولایت امیر المؤمنین والائمۃ علیہم السلام سے 3 مرتبہ کہتے ہیں الحمد للہ الذی جعلنا من المتمسکین بولایت امیر المؤمنین والائمۃ علیہم السلام الحمد للہ الذی جعلنا من المتمسکین بولایت امیر المؤمنین والائمۃ علیہم السلام اللہ سبحان اللہ ماشاءاللہ آپ سب کو مبارک ہو ماشاءاللہ سے پھر it is also recommended to say the following الحمد للہ الذی اکرمنا بهذا اليوم وجعلنا من الموفین بعہدہ الینا
وميثاقه الذي واثقنا به من ولاية ولاة أمره والقوام بقسط ولم يجعلنا من الجاحدين والمكذبين بيوم الدين. کتنا خوبصورت ہے یہ. حمد اس پروردگار کی جس نے ہمیں قرار دیا ان لوگوں میں جنہوں نے اس عہد کو پورا کیا. آخری فقرہ دیکھیے گا. اور اللہ نے ہمیں قرار نہیں دیا انکار کرنے والوں میں اور قیامت کے دن کو جھٹلانے والوں میں. علی بن ابی طالب کی ولایت کو جھٹلانا گویا روز جزا کو جھٹلانا ہے. والمکذبین بیوم الدین. اب گریٹنگز ہیں جو صیغہ اخوت جس کے ہم نے کل بھی جشن میں اشارہ کیا تھا کہ دو مومن بھائی ایک دوسرے سے یہ کہتے ہیں کہ آخیتک فی اللہ، میں اللہ کی خوشنودی کی خاطر تم سے اخوت کرتا ہوں. وصافیتک فی اللہ، اور میں ہاتھ ملا رہا ہوں تم سے اللہ کی خاطر. وصافحتک فی اللہ، اور یعنی صافیتک کا مطلب ہے کہ دوستی کر رہا ہوں، اور صافحتک یعنی ہاتھ ملا رہا ہوں. وَأَحَدتُّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ، اور میں اللہ کو اور ملائکہ کو گواہ بناتا ہوں اور ان سے وعدہ کرتا ہوں اور اس کی کتابوں پر، اس کے رسولوں پر، انبیاء پر، معصومین علیہ السلام پر، کہ اگر میں اہل جنت اور اہل شفاعت میں سے ہوا میدان محشر میں اور اللہ نے مجھے اجازت دی کہ میں جنت میں جاؤں، تو میں داخل نہیں ہوں گا جنت میں مگر یہ کہ آپ کو ساتھ لے کے جاؤں گا. کیا بات ہے. اس پر ایک صلوات کا حق تو بنتا ہے یا محمد وعلی محمد کا. محمد وعلی محمد. اور پھر ہم دوسری جانب سے کہتے ہیں قبل تو، کہ میں نے اسے قبول کیا. اور قبل تو سنتے ہی آپ میں سے بہت سوں کے چہرے پہ مسکراہٹ آ گئی. تو اللہ تعالیٰ اس مسکراہٹ کو باقی رکھے. اور میں نے اپنے تمام حقوق اخوت آپ سے ساقط کر دیے، کیونکہ جب آپ کسی کے لیے بھائی ہیں اور اخی ہیں تو اس کے بہت سے حق ہیں، لیکن وہ میں نے ساقط کر دیے سوائے 3 حقوق کے: شفاعت، دعا اور زیارت میں یاد رکھنا. سبحان اللہ. کہ آپ میری شفاعت کریں گے میدان محشر میں. کیا مقام ہے علی بن ابی طالب علیہ السلام کی ولایت کو جو مان لے وہ شافع روز جزا بن جاتا ہے. کہ آپ میدان محشر میں میری شفاعت کریں گے، مجھے دعا میں یاد رکھیں گے، اور زیارت کے 2 ترجمے. ایک تو یہ کہ ملاقات کرتے رہیں گے، دوسرا ترجمہ یہ کہ جب آپ مولا کی زیارت پر جائیں گے تو مجھے یاد رکھیں گے. یہ 3 حق ہیں فقط، باقی میں نے حق ساقط کر دی. سبحان اللہ. تو آ جائیے ایک دوسرے کے لیے بھائی بن جاتے ہیں. یہ ممبئی والا بھائی نہیں ہے نا، کیونکہ بہت سارے ہندوستان سے مومنین تشریف فرمائے. ممبئی کراچی والا بھائی نہیں ہے، یہ مولا علی کی ولایت والا بھائی ہے. جی آ جائیں بھائی، بسم اللہ. آ جائیں بیٹا، آ جائیں، آ جائیں. ہاں چلیں، جس کا جس کا کنیکشن بن جائے، روحانی طور پر تو ہیں ساتھ میں. یہ ٹھیک. چلیں اسے ساتھ پڑھیے گا میرے بس سے. آخیتک فی اللہ وصافیتک فی اللہ وصافحتک فی اللہ وآحدت اللہ وملائکتہ وکتبہ ورسلہ وانبیاءہ والائمة المعصومین علیہم السلام علی انی ان کنت من اہل الجنہ والشفاعہ وأذن لی بأن أدخل الجنة لا أدخلها إلا وأنت معي قبلت أسقطت عنك جميع حقوق الحقوة ما خلا الشفاعة والدعاء والزيارة. اللهم صل على محمد. کیا بات ہے. یا علی، یا علی، یا علی، یا علی، یا علی. یا علی کہہ کے ہی شجروں کی تسلی کر لیں.
या अली कह के ही शजरों की तसल्ली कर लें, जान पहचान का वक्त कहाँ मिलता है। तो या अली कहकर ही शजरों की तसल्ली हो जाती है। और मैं आरिफ इमाम साहब ने एक बड़ा खूबसूरत कहा था, दो मिसरे थे, और इस वक्त जो आपके चेहरे मुस्कुरा रहे हैं ना, मुझे उससे देख के याद आया कि अली के जिक्र पर सीने का हाल देखने को, जो हमारे दिल में कैफियत है, अली के जिक्र पर सीने का हाल देखने को हर एक जिस्म पर चेहरा सजा दिया गया है। हाय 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 हाय, माशाल्लाह माशाल्लाह, होना चाहिए जिक्र अली यहाँ पर, माशा। हाँ, ये जो सीने का हाल है ना, चेहरे पर है, क्या कहने। यो अली, या अली, या अली, सुभान अल्लाह सुभान अल्लाह, क्या बात है। वाकई अब तो महसूस कर रहा हूँ मैं खुद को गदीर में, और ये कैफियत हम सब की है। ज़ियारत अमीनुल्लाह जो मौला अली अलैहिस्सलाम की मखसूस ज़ियारत है, वो हम पढ़ेंगे, उसके बाद इंशाअल्लाह नमाज ज़ोहर जमात के साथ होगी। तो आपसे गुजारिश है कि अपने मकाम से खड़े हो जाएं और ज़ियारत अमीनुल्लाह की नीयत कर लें। मौला अली अलैहिस्सलाम की मखसूस ज़ियारत मेरी मजबूरी है कि मैं यहाँ इसे आपके साथ पढ़ूंगा, तो आपके साथ साथ मैं आपके लिए भी और आप हमारे लिए सब एक दूसरे को दुआओं में शामिल रखें। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अस्सलामु अलैका या अमीन अल्लाहि फी अर्दिहि व हुज्जतहु अला इबादिहि। अस्सलामु अलैका या अमीरल मुमिनीन। अशहदु अन्नका जाहदत फिल्लाहि हक्क जिहादिहि वअमिलत बिकिताबिहि वत्तबअत सुनन नबिय्यिहि सल्लल्लाहु अलैहि वआलिहि हत्ता दअक अल्लाहु इला जिवारिहि फक़बज़क इलैहि बिइख्तियारिहि वअल्ज़म अअदाअक अल-हुज्जत मअ मा लक मिनल हुज्जजिल बालिगति अला जमीइ खल्क़िहि। अल्लाहुम्मा फज्अल नफ्सी मुत्मइन्नतन बिक़दरिक राज़ियतन बिक़ज़ाइक मूलअतन बिज़िक्रिक व दुआइक मुहिब्बतन लिसफ़वति औलियाइक महबूबतन फी अर्दिक व समाइक साबिरतन अला नुज़ूल बलाइक शाकिरतन लिफ़वाज़िल नअमाइक ज़ाकिरतन लिसवाबिग़ आलाइक मुश्ताक़तन इला फ़रहति लिक़ाइक मुतज़व्विदतन लित्तक़वा लियौमि जज़ाइक मुस्तन्नतन बिसुनन औलियाइक मुफ़ारिक़तन लिअख़लाक़ि अअदाइक मशगूलतन अनिद दुनिया बिहम्दिक व सनाइक। अल्लाहुम्मा इन्न क़ुलूबल मुख़बितीन इलैका वालिहा व सुबुलर राग़िबीन इलैका शारिआ व अअलामल क़ासिदीन इलैका वाज़िहा व अफ़इदतल आरिफ़ीन मिनका फ़ाज़िआ व अस्वातद दाईन इलैका साइदा व अबवाबल इजाबति लहुम मुफ़त्तहा व दअवत मन नाजाका मुस्तजाबा व तौबत मन अनाबा इलैका मक़बूला व अबरता मन बका मिन खौफिका मरहूमा वल इगासता लिमन इस्तगास बिक मौजूदा वल इआनता लिमन इस्तआन बिक मबदूला व इदातिका लिइबादिक मुंजदा व दलला मन इस्तक़ालक मुक़ाला व अअमालल आमिलीन लदैक महफूज़ा व अर्ज़ाक़क इलल खलाइक़ मिन लदुनक नाज़िला व अवाइदल मज़ीद इलैहिम वासिला व ज़ुनूबल मुस्तग़फ़िरीन मग़फ़ूरा व हवाइज खल्क़िक इंदक मक़ज़िया व जवाइज़ अस्साइलीन इंदक मुवफ़्फ़रा व अवाइदल मज़ीद मुतवातिरा व मवाइदल मुस्ततइमीन मुअद्दा व मनाहिल अज़्ज़िमाई मुतरआ। अल्लाहुम्मा फस्तजिब दुआई वक़बल तनाई वजमा बैनी व बैन औलियाई बिहक़्क़ मुहम्मदिन व अलीय्यिन व फ़ातिमत वल हसन वल हुसैन इन्नका वलिय्यु नअमाई व मुंतहा मुनाया व गायतु रजाई फी मुनक़लबी व मथवाया अंत इलाही व सय्यदी व मौलाया इग़फिर li औलियाइना व कुफ़ अन्ना अअदाअना वशग़लहुम अन अज़ाना वअज़हिर कलिमतल हक़ वजअलहल उलिया वअज़हिर कलिमतल बातिल वजअलहा सुफ़ला इन्नका अला कुल्ली शैइन क़दीर। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आले
मुहम्मद। इमाम ज़मान अलैहिस्सलाम को मुबारकबाद पेश करते हुए दुआ फर्ज इमाम ज़मान अलैहिस्सलाम से ख़त्म करते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इलाही अज़मल बला वबरहल खफा वन्कशफल गता वन्क़तअ الرجاء وضاقت الأرض ومنعت السماء وأنت المستعان وإليك المشتكى وعليك معول في شدة والرخاء. اللهم صل على محمد وآل محمد أولي الأمر الذين فرضت علينا طاعتهم وعرفتنا بذلك منزلتهم، ففرج عنا بحقهم فرجا عاجلا قريبا كلمه البصر أو هو أقرب. सब मिलके या मोहम्मद या अली या मोहम्मद या अली या मोहम्मद इक्फियानी फ़इन्नकुमा काफ़ियान वंसुरानी फ़इन्नकुमा नासिरान। या मौलाना या साहिब ज़मान या मौलाना या साहिब ज़मान अलगा अदरिकनी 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 सब मिल गए अलअजल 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 या अरहमर राहिमीन बिहक़्क़ि मुहम्मद व आलिहि الطاهرين. الحمد لله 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 الح